እንደዚህ አይነት ቪዲዮ ሰርችላችሁ አላቅም ግን ነገ ህዳር 12 ነው ወይ የአመቱ ሚካኤል ነውና እናቴ እንደዚህ ብለህ ቪዲዮ ከሰራህ እንኳን አደረሳችሁ ለሚካኤል ባል ብለህ ካለ ቪዲዮ ከሰራህ ከምንም ጊዜ በላይ ላይክ ታገኛለህ ብለኝ ተወራርደናል ማርያምን እኔ አላገኝም እሷ ደግሞ ታገኛለህ እሷ ሚካኤል ያቃል ታገኛለህ ታያለህ ብለኛለች እስቲ ነይ እንኳን ለህዳር 12 አመታዊ የሚካኤል ክብረ በዓል በሰላም አደረሳችሁ ወዳችኋለሁ حالو صبوات كمي حديركم حجر ما انتهي قبل متي بزعبه خنوتات السودان ازي ناي السودان خنوتات زي تسمعوا بفلاي تزرعانه وسئلتات وفيديوهات زي حزونو ارتراوي قالو قبل اي قمتني مغنياتو بمولنا اينا حزينا السودان كاليتي هاجرنا بتعمي اب سودان زي تولد يلن اب سودان زي تحقب يلن اب سودان زي حلفه ارتراوي يلن انا نبع علي اب سودان يتولدي اب مدني زبحال بوتا بزخون انت يخبل دلي حدا صبو زينا خوين تسمعني نعي من البات دس بلن لهم عنتي ازي كراون برنس ناي سعودي بن محمد بن سالم اب امريكا هم تزحبركم ناي نقدي سممع كسامني $1 تريليون مس اتو ترامب بريزيدنت ترامب امريكا غيرولو تمالي افتنا درار انغدو تغبرولو جن حدي نعي بتعمي اجن زولو كونسيرن غير ندلو امبورطانت زخونه نجر كتغبرو كتحجزني دليلخو إلو نا بريزيدنت ترامب ازو قداش شجرنا السودان مس اقربولو مو مقرب ترايك ازي كونس او اس انفولف خدكون في التحك تمص او امريكا خطاتو نتي نجر سول بخدغبرو إلو دحر دحاتو بريزيدنت ترامب دما بتزهبو غبر ملسي نعها امبورطانت خونه نعها خصع كندزي اجداس خوين زقرب كايو كن اتينا كن حجزينا في التحك اخنا مصالينا اسو اي نفلطنا نيرنا خمسه حنت منغست ديبلا سئلو شتاي غبر شغبراو ነገር ዘሎ ጥራይ ይመስለና ነሩ ክሳዕ ከንድዚ ዝገለጽ ካለይ አይፈልጥን የኔረ ድሕር ምባል ሕጂ ግን ከአቱ ኢንቮልቭ ኾኑ እዚ ነገር እዚ ኸአ ኣብ ሰላም ክውድኡ ክበጽሕ ቃላት ይሎ ማለት እዩ I think that's good news كل ጊዜ ምዕራባውያን ዓለማት ጠቐምቲ ኾና ኽእላ ጎዳእቲ ኾና ኽእላ ግን ኣብ ነቲ ህዝቢ ድምጽ ኾነኦ ነቲ ህዝቢ ክረድኦ ይኽእላ